Welcome back ناظرين، حيدرآباد مان بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا، ٽائون چيئرمين جي گهر ۾ سلينڊر ڌماڪو ٿيو آهي، هڪ ڄڻو زخمي ٿي پيو، Shah Latifabad town ۾ chairman Usama Hafeez جي گهر ۾ سلينڊر ڦاٽي پيو، سلينڊر ڌماڪي ۾ ٽائون چيئرمين جو وڏو ڀاء زخمي ٿيو آهي. خبر اوهان سان شيئر ڪيون پيا حيدرآباد کان ٽائون چيئرمين جي گهر ۾ سلينڊر ڌماڪو ٿيو آهي، هڪ ڄڻو زخمي ٿيو آهي. Shah Latifabad town ۾ chairman Usama Hafeez جي گهر ۾ سلينڊر ڦاٽي پيو، سلينڊر ڌماڪي ۾ ٽائون چيئرمين جو وڏو ڀاء زخمي ٿي پيو، جنهن کي اسپتال منتقل ڪيو ويو. زخمي جي حالت ڳڻتي جوڳي آهي، جنهن کي ڪراچي منتقل ڪيو ويندو، پوليس جو اهو چوڻ آهي. اوهان کي آگاهه ڪيون پيا حيدرآباد کان ٽائون چيئرمين جي گهر ۾ سلينڊر ڌماڪو ٿيو آهي، هڪ ڄڻو زخمي ٿيو آهي.